جی ناظرین، السلام علیکم۔ میں ہاں تہاݙا پیارا دوست غفار بغلانی تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ساݙے اپݨے ناں تے۔ تے سارے دوستاں کنوں پہلے سب توں وݙی گزارش اے ہے کہ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو۔ ول ویڈیو شروع کریندے سے تے ول ماحول بݨیندے سے۔ تے ایݙو ہک ٻی ناجائز ناپاک ہستی کھڑی ہے، ایندا وی تہاکوں تعارف کرویندے سے۔ جناب اقبال خان تالپور صاحب ساݙے نال موجود ہن۔ اقبال خان، کیا حال ہے؟ ٹھیک ہی، تکڑا ہی، خیر ہے، خوش کی، تکڑا ہی، بھڑی؟ دعا ہے الحمدللہ، توں سݨا، ٹھیک ہے، سیٹ ہے؟ خیر الحمدللہ۔ گرمیاں کوں کیویں انجوائے کیتی؟ ہݨ مکیاں ودن۔ چینل ہی بݨائی پئے نا، چینل دا ناں۔ ادا اے جوان چینل بݨائی پئے۔ ایندا چینل دا ناں کیا ہے؟ اقبال ولاگر۔ اقبال ولاگر۔ ایندے چینل دا ضرور تساں وزٹ کریسو اور ویڈیو اچھیاں لڳن تے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے اے ہن میر تسلیم تالپور۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ کہیں کنے پچھدے پئے؟ اللہ دا شکر سر، بالکل ٹھیک ٹھاک۔ کیا حال چال ہے؟ حال چال بالکل ٹھیک ٹھاک سر، اے ون تہاݙے سامݨے ہوں، بالکل حال سارے اوکھے حال ہن جݙݨ دا خان آئے۔ اینجھے اوکھے حال ݙتے نی، ہاں دے پرزے ڈال ݙتے نی، ایویں نا؟ میر اختیار کنے کتنا پچھ گھنو کچھ نہ۔ اختیار خان، توں حال ݙسیں گا۔ بالکل ٹھیک۔ امن ٹھیک ہے؟ تیرا ٹکر پورا تھیا؟ ادا، اے اڳے وی جوان دی تاں اے بے عزتی کیتی ہے، او کاوڑیا پیا، اڄ دا، اللہ، اللہ۔ یار، او دے کہیں طرح تاؤ لا کے کہیں طرح میں ذکر تھیندا تاں ہے۔ کہیں گناہگار دا۔ وݙی ڳالھ ہے جو ذکر تھی ونڄے، یاد تھی ونڄے۔ بالکل۔ تے دوستو، اڄ آئے ودے سیویں، اے اختر خان دی ہٹی ہے۔ ایندے اتے ٻیٹھے سے تے سارے دوست، تہاکوں ہٹی وی ݙکھیسوں، دیہات دی ہٹی، دیہات دا ماحول تے دیہات دیاں گپاں شپاں ٻہوں چس آندی ہے، انجوائے آندی ہے، ایویں نا سئیں؟ انجوائے کیا ہوندی ہے؟ ہیں؟ او کیا ہوندی ہے؟ انجوائے انگلش دا لفظ۔ انگلش کوں چھوڑ، سرائیکی دی ڳالھ کر۔ سرائیکی ہے ݙساں۔ ہاں۔ فل وݙیاں مل ویندن بندے۔ ہاں، اوکے۔ دیہات دے وچ فل وݙیاں ہوندیاں نے، بندہ مزے دے وچ ہوندے، دیہات دی زندگی ٻہوں ہی خوبصورت۔ نواں بندہ ہی آ ڳئے۔ کون؟ ناجائز۔ او ناجائز پچھو۔ تے میں امید کرنا کہ تساں ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت دے نال ہوسو، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، وسدے رہو، ہسدے رہو۔ دوستو، ساݙی ویڈیو کوں پورا واچ کیتا کرو تے لازمی نال کمنٹ وی کیتا کرو، تے اپݨے محبت دا ضرور ثبوت ݙتا کرو۔ کمنٹ توں پتہ لڳدے بندہ موا ودے، جیندا ودے، ویڈیو کوں وی پورا واچ کیتا کرو۔ انشاءاللہ ملدے سے ول اڳلی ویڈیو دے وچ۔ اللہ تعالیٰ تساں دوستاں کوں سلامت رکھے۔ شکریہ۔